بند سماعت فرماؤ، اوندی یاد دے وچ میں بند لکھے۔ آصف سائیں، جتھ ڳالھ کھڑی ہئی ہوں ݙینہہ دی، اونویں اڄ تائیں ڳالھ اتھائیں کھڑی ہے۔ جتھ ڳالھ کھڑی ہئی۔ بڑی مہربانی سائیں، خصوصی توجہ چاہساں۔ سجاد سائیں، جتھ ڳالھ کھڑی ہئی ہوں ݙینہہ دی، اونویں اڄ تائیں ڳالھ اتھائیں کھڑی ہے۔ چئوں سنگتیں دی جیویں تھیندی ہئی نت بھال سنبھال اتھائیں کھڑی ہے۔ چئوں سنگتیں دی جیویں تھیندی ہئی نت بھال سنبھال اتھائیں کھڑی ہے۔ مصرعہ ݙیکھسو سائیں، اوندی غیرت دا۔ توڑے غربت ہس، اوں ویچی نئیں، اوندے در دی ڄال اتھائیں کھڑی ہے۔ توڑے غربت ہس، اوں ویچی نئیں، اوندے در دی ڄال اتھائیں کھڑی ہے۔ ارمان امین دے مونڈھے تے، جیویں ارمان امین دے مونڈھے تے، اونویں اڄ تائیں شال اتھائیں کھڑی ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ جتھ ڳالھ کھڑی ہئی نورانہ سائیں، اونویں اڄ تائیں ڳالھ اتھائیں کھڑی ہے۔ چئوں سنگتیں دی جیویں تھیندی ہئی نت بھال سنبھال اتھائیں کھڑی ہے۔ توڑے غربت ہس، اوں ویچی نئیں، اوندے در دی ڄال اتھائیں کھڑی ہے۔ ارمان امین دے مونڈھے دی اونویں اڄ تائیں شال اتھائیں کھڑی ہے۔ بڑی مہربانی سائیں۔ بند سماعت فرماؤ سائیں۔ نہ دل دا درد ختم تھیندے، نہ ڳل پئے موئے گردھال ویندن۔ سرکار، بند سماعت فرمیسو۔ اے میری زندگی دا حال احوال ہے۔ ہر غریب دا، ہر تنگ دست دا، ہر مونجھے بندے دا۔ نہ دل دا درد ختم تھیندے، نہ ڳل پئے موئے گردھال ویندن۔ خوش قسمت ہیں بھا وسمی ہوئی، ہر شام کوں سنگتی ٻال ویندن۔ خوش قسمت ہیں بھا وسمی ہوئی، ہر شام کوں سنگتی ٻال ویندن۔ سدھ نئیں جو ساہ دا کیا بݨسی، جے تاݨی او تائیں حال ویندن۔ ارمان اساں جھئیں لوکیں دے، ارمان قبر تائیں نال۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ارمان قبر تائیں نال ویندن۔ واہ واہ۔ نہ دل دا درد ختم تھیندے، نہ ڳل پئے موئے گردھال ویندن۔ خوش قسمت ہیں بھا وسمی ہوئی، ہر شام کوں سنگتی ٻال ویندن۔ سدھ نئیں جو ساہ دا کیا بݨسی، جے تاݨی او تائیں حال ویندن۔ ارمان اساں جھئیں لوکیں دے، ارمان قبر تائیں نال ویندن۔ پچھ حال نہ ساݙی زندگی دے، تلوار تے ٹردے رہ ڳئے ہیں۔ آصف سائیں، ناظر سائیں، حسین گوہر صاحب، فرید ساجد صاحب، سارے دوست، پچھ حال نہ ساݙی زندگی دے، تلوار تے ٹردے رہ ڳئے ہیں۔ جے نیندر آئی ہے ول خواب دے وچ، دیوار تے ٹردے رہ ڳئے ہیں۔ جے نیندر آئی ہے ول خواب دے وچ، دیوار تے ٹردے رہ ڳئے ہیں۔ توڑے جے نیندر آئی ہے ول خواب دے وچ، دیوار تے ٹردے رہ ڳئے ہیں۔ توڑے جے جتلا سک تار جو ہائی، ہک تار تے ٹردے رہ ڳئے ہیں۔ ارمان متاں کوئی سݙ مارے، اساں تار تے ٹردے رہ ڳئے ہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سݨا، پچھ حال نہ ساݙی زندگی دے، تلوار تے ٹردے رہ ڳئے ہیں۔ جے نیندر آئی ہے ول خواب دے وچ، دیوار تے ٹردے رہ ڳئے ہیں۔ توڑے جے جتلا سک تار جو ہائی، ہک تار تے ٹردے رہ ڳئے ہیں۔ ارمان متاں کوئی سݙ مارے، اساں تار تے ٹردے رہ ڳئے ہیں۔ آصف سائیں، ݙوہڑا سݨسو، ہک لفظ ݙیکھسو، عجز و انکساری ݙیکھسو۔ ساݙے ناں دا سکہ چلدا ہا، اڄ وقت دے کھوٹے سکے ہیں، اساں جھکے ہیں۔ واہ۔ ساݙے ناں دا سکہ چلدا ہا، اڄ وقت دے کھوٹے سکے ہیں، اساں جھکے ہیں۔ اساں دھوڑ ہیں، درد ہیں، فرد نسے۔ اساں دھوڑ ہیں، درد ہیں، فرد نسے۔ اساں دھوکا ہیں، اساں دھکے ہیں، اساں جھکے ہیں۔ اساں دھوڑ ہیں، درد ہیں، فرد نسے۔ اساں دھوکا ہیں، اساں دھکے ہیں، اساں جھکے ہیں۔ اساں شودا ہیں، اساں کی حال ہیں۔ اساں کوجھے کالے ٹکے ہیں، اساں جھکے ہیں۔ ارمان تساں مݨ ماکھیں دے، اساں کوڑے ہیں، اساں پھکے ہیں، اساں۔ بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ ساݙے ناں دا سکہ چلدا۔ اڄ وقت دے کھوٹے سکے ہیں، اساں جھکے ہیں۔ اساں دھوڑ ہیں، درد ہیں، فرد نسے۔ اساں دھوکا ہیں، اساں دھکے ہیں، اساں جھکے ہیں۔ اساں شودا ہیں، اساں کی حال ہیں۔ اساں کوجھے کالے ٹکے ہیں، اساں جھکے ہیں۔ ارمان تساں مݨ ماکھیں دے، اساں کوڑے ہیں، اساں پھکے ہیں، اساں جھکے۔ شجر سائیں، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہاں، سید تاں سارے سنگتی ہن، سب مونس تے غمخوار ہن، ڈھیر پیار ہن۔ ہاں، سید تاں سارے سنگتی ہن، سب مونس تے غمخوار ہن، ڈھیر پیار ہن۔ ݙینہہ رات وساخ تے آ ونڄ ہائی تے میلے چار چودھار ہن، خوشیاں تار ہن۔ ہک ٻئے دے ݙکھ کوں ݙکھ سمجھیسوں، پکے قول اقرار ہن، ڈھیر اعتبار ہن۔ جݙاں وقت ہے تاں ارمان تھئے، میں دید بھنوائی سب کار ہن، کینجھے یار ہن۔ ہتھ لوندے رہ ڳئے مہندی لو، سئیں لووݨی ہئی، میں لاوݨی ہئی۔ شجر صاحب، ہتھ لوندے رہ ڳئے مہندی لو، سئیں لووݨی ہئی، میں لاوݨی ہئی۔ میں پڑ دا پاند وی ݙیوݨا ہا، میں ڈھولک آپ وڄاوݨی ہئی۔ گھر میل دے مچ وچ خچ مچ ڳئی، چنڄ تھیوݨا ہا، جنڄ آوݨی ہئی۔ ارمان اوں کفن ݙیوا بھیڄے، جئیں لال پوشاک پواوݨی ہئی۔ اور تیݙے ول آوݨ دا پچ کہیں کوں نہ پچدا ہا، توں چرکے ہئیں۔ تیݙے ول آوݨ دا پچ کہیں کوں نہ پچدا ہا، توں چرکے ہئیں۔ اسمان دے تارے تروڑ کرائیں دل نچدا ہا، توں چرکے ہئیں۔ پر وانگوں ݙو ݙو تولی ہن، پڑ مچدا ہا، توں چرکے ہئیں۔ ارمان اوں بھالے ڈھیر گھدن، او بچدا ہا، توں چرکے ہئیں۔ سرکار، آخری بند۔ ارمان صاحب، توڑے بھوئیں تے بھوئیں امب آون پئے، اسمان کݙاہیں نہیں۔ سئیں، میں نوکری ݙینا سی۔ پہلے بند آ ڳئے سی ہک، سئیں ہوری دا حکم۔ اے شے کائنی، او شے کائنی، ریہے لڳدے تیر سویر تاں۔ المیے ہن سئیں، المیے ہن۔ اے شے کائنی، او شے کائنی، ریہے لڳدے تیر سویر تاݨی۔ میݙے گھر کوں ݙیکھ نہ ٹر پووے، سکھ سورین پیر سویر تاݨی۔ میں پیر چماں متاں جاڳ پووے، رہی سکدی ہیر سویر تاݨی۔ ارمان مہمان کوں نندر آ ڳئی، رہیا ہتھ وچ کھیر سویر تاݨی۔ بڑی مہربانی۔ سئیں، میکوں اپݨی ذات اچ ضم کر ݙے، ہر ذات کوں ولدا میں ݙیساں۔ میکوں اپݨی ذات اچ ضم کر ݙے، ہر ذات کوں ولدا میں ݙیساں۔ ہک لحظہ قرب دا دان چا کر، حالات کوں ولدا میں ݙیساں۔ توں کہیں دے ناویں سݙ ماریں، ادھ رات کوں ولدا میں ݙیساں۔ ہک توں ارمان دا سئیں بݨ پو، کائنات کوں ولدا میں ݙیساں۔ توڑے پھڑک پھڑک ساہ نکلن پئے، لقمان کݙاہیں نہیں روندے۔ گھر گھیل مریندن میل پریں، طوفان کݙاہیں نہیں روندے۔ بھاویں بھوئیں تے بھوئیں امب آون پئے، اسمان کݙاہیں نہیں روندے۔ ارمان سکندر مر پوون، غستان کݙاہیں نہیں روندے۔ تہاݙی نظر گوہر صاحب، نئیں فطرت مردی، نئیں فطرت مردی ادھ موئیں دی، بھاویں نچدے بین تے ول آون۔ نئیں فطرت مردی ادھ موئیں دی، بھاویں نچدے بین تے ول آون۔ اساں کیوں کہیں کوں بے دین آکھوں، ساݙے اپݨے دین تے ول آون۔ اساں کیوں کہیں کوں بے دین آکھوں، ساݙے اپݨے دین تے ول آون۔ روح سکھݨی سینے ساکدی پئی، بن بغض یقین تے ول آون۔ ارمان اسمان دے کم ڄاݨن، ساݙے ذہن زمین تے۔ میݙے در دا ککھ لکھ ککھ وچ رکھ، توڑے جھل وچ پائی ونڄ ٻجھ گھنسی۔ میݙے در دا ککھ لکھ ککھ وچ رکھ، توڑے جھل وچ پائی ونڄ ٻجھ گھنسی۔ اوکوں دنیا دے سکھ ڳݨ سݨوائیں، میݙا درد بھلائی ونڄ ٻجھ گھنسی۔ کوئی وال جھٻاروں پپلیں دا، ارمان لکائی ونڄ ٻجھ گھنسی۔ ہے کیڑھی مہلک مرض میکوں، میݙا چولا چائی۔ ہاں ہاں، ٹھر پئی ٹھیس پچائی جیویں، ڳئے شودا بھڄ سڑ او پئی ڳیا۔ ہاں، ٹھر پئی ٹھیس پچائی جیویں، ڳئے شودا بھڄ سڑ او پئی ڳیا۔ نوی کو جھلوائی کیا تھی پوندا، ڳئی ضائع پٹ رڑ او پئی ڳیا۔ کل جیکر جھوٹݨ نئیں آیا، او پینگھ پئی لڑ او پئی ڳیا۔ آ ݙیکھ حشر ارمان میݙا، سر اے پئی ڳیا دڑ۔ ہن ہمسائے، رب خیر کرے۔ پوں پوں ٹردا ٻال ڳلی وچ کھیݙݨ ڳئے، رب خیر کرے۔ میلہ تاں ݙو پہر دا میل اے، دیگر دا بھڄ ڳیا ہوسی۔ میلہ تاں ݙو پہر دا میل اے، دیگر دا بھڄ ڳیا ہوسی۔ وقت نماشاں گھر دے ݙیوے گھر نہیں آئے، رب خیر کرے۔ وقت نماشاں گھر دے ݙیوے گھر نہیں آئے، رب خیر کرے۔ آہدن ساوݨ رت اچ نانگ وی ٻاہروں پھردن گھور کنوں۔ آہدن ساوݨ رت اچ نانگ وی ٻاہروں پھردن گھور کنوں۔ بے گھر لوکیں وی مٹیاں تے دیرے لائے، رب خیر۔ بے گھر لوکیں وی مٹیاں تے دیرے لائے۔ پکھیاں چوڳ چڳݨ دے کیتے آخر لہوݨے دھرتی تے۔ دھرتی تے بے درد شکاریں ڄال وچھائے، رب خیر کرے۔ تے ارمان صاحب، آخری شعر ایں غزل دا، اپݨی قوم، پاکستانی قوم اور اپݨے سارے وسیب واسطے اے شعر جو گھر توں ٻال جو رلدے ہن تاں کئی حیلے لبھ پوندے ہن۔ گھر توں ٻال جو رلدے ہن تاں کئی حیلے لبھ پوندے ہن۔ ہݨ تاں گوہر ٻالیں کولوں گھر رل ڳئے، رب خیر۔ ہک ٻئے دے منہ تے کھل ٻاہندوں، ہن دل وچ تکڑے جھیڑے۔ اونویں دور ہیں کتنا ہک ٻئے توں، اونویں ٻیٹھوں کتنا نیڑے۔ پندھ کیچ دے مک سڳدن گوہر، اے فاصلے کون نبیڑے۔ یاد، اچھا، میں ہک غزل، میں کروں کنڈ کچاوے دا ہک بند سݨوا ݙیندا سئیں حاضر۔ کروں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے اوہ۔ کروں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے اوہ۔ کون ہے، کیندی آہ نکھتی ہے، شئیت ہے کوئی بے ݙوہ۔ کون ہے، کیندی آہ نکھتی ہے، شئیت ہے کوئی بے ݙوہ۔ آہدے دیرے نال پچادھو، دکھدے رہندن روہ۔ دکھݨ کار ہے ہر موسم وچ، اہڑ ہووے یا پوہ۔ میں ݙو ݙوہڑے کوں اے نواں انداز نظم دا ݙے کے لکھے، ٻہوں سارا لکھے۔ مولا تہاکوں زیادہ ایں کنوں لکھݨ دی توفیق عطا فرماوے سارے دوستیں کوں۔ صرف چند ݙو یا ترے شعر غزل دے سݨ کے میں اجازت چاہتا۔ دعا، مولا تہاݙی ساری محنت سجائی فرماوے۔ قبلہ، کتواں سال ہے دل سدھرایا توں نہیں آیا۔ کتواں سال ہے دل سدھرایا توں نہیں آیا۔ ݙکھݨ دے ہتھ خط بھڄوایا توں نہیں آیا۔ تیݙی تانگھ تنگھیندیں سانول کھٹدا ویندا۔ تیݙی تانگھ تنگھیندیں سانول کھٹدا وینداں۔ میکوں تیݙے خواب ہنڈایا توں نہیں آیا۔ ایویں ٹردا ہویا شعر آئیندا جو تیݙا تاں وعدہ ہا آساں شام توں پہلے، ڈھل ڳئے پچھلے پہر دا سایہ توں نہیں آیا۔ تے قبلہ شعر آخری میں عرض کریندا پیاں جو اکھیں جیویں پلکاں جیویں ہنجھوں جیویں پکیاں پیلھوں۔ ہنجھوں جیویں پکیاں پیلھوں، پلکاں ڄالیں، تیݙی خاطر باغ رہایا توں نہیں۔ محمد یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت یا قاضی الحاجات یا مسبب الاسباب۔ میرا اللہ، سرکار محمد و آل محمد علیہ السلام دے حق دا واسطہ ای، خصوصاً کربلا والے دا واسطہ ای۔ جو مومن و مومنات جیڑھی مصیبت وچ مبتلا ہیں، اے محفل سجائی اساں دوستیں دا، سارے دا کٹھ، میرا مالک ہمیشہ ہی میں قائم دائم فرما، ہک دوام عطا۔ تو کریم مہربانی کر، سارے محبتیں دے سلسلے جاری و ساری فرما۔ میرا مالک ایویں تمام مومنین مومنات جئیں جئیں میرے ذمے دعائیں نے مستجاب فرما۔ بانیان، ایں محفل دے بانیان دے رزق مال توفیقات وچ برکت و اضافہ عطا فرما۔ چوہان صاحب کوں جوار رحمت دے وچ جگہ عطا فرما۔ میرا مالک ساری دعا، سوائے غم حسین علیہ السلام دے ساکوں کوئی غم نہ ہووے۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت اللہم صل علی۔